اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و درگوز کنوکیں ناما۔ پرمہریں دروت و درابات و منتگ مبئیں پیش داریں پہ شما عزیزیں براس و گوارے کہ ہمے دم و کترا نشتگ ات و وتی بلوچی ءِ وشیں دیوانا شہ اوگانستان ءِ ملیں گوشگندا گندوک و سیل کنوک است۔ باز باز شہ شما منتواراں۔ عزیزیں گلیں چاروکان، مروچی بہ وتی بلوچی ءِ دیوان ءِ تہا جوانیں ہبر ہستنت و دارنت و جوانیں راز و مطلب ہستنت۔ شما بارے زانیت چی انت؟ مروچی بہ وتی بلوچی ءِ دیوان و پریام ءِ تہا لوٹاں کہ بہ لہتیں وراک یا لہتیں چیزے کہ وراک ہستنت، بلے ہما قسم کہ وش انت و وارتگ بینت، کارمرد کنگ بینت پہ دگہ چیزان، پہ انسان ءِ دراہی و سلامتی ءِ بارا ہم آوان ءَ سوگہ بوتہ کہ شہ آوان کار گرنت۔ مروچی لہتیں شہ اے چیزاں کٹوکنانا وراک یا میوگ یا ہر چیزے دگہ کہ مروچی شما کوشکینیت و گندیت شدنا ایش سوگہ بوتگ انت۔ مروچیں دیوان بے بارا دیما روت و منی امیت و واہگ ہمیش انت شما کہ تا اے دیوان و تا اے پریام ءِ گڈ سرا گندوک و سیل کنوک بیت۔ روان گون شما مروچیں دیوانا دیما برن۔ امیت کہ شماران دوست و پسند بیت۔ انچوش پیشتر گوشتہ بوت، لہتیں و راز ہستنت کٹوکیں کہ ہمے ہبر کہ گوشتگ بینت و اے چیز و وراک کہ پہ شما گوشتگ بوتہ و سوگہ بوتہ، ایشانا حتماً و الم کارمرد کناں۔ یک، پہ دیمئے کرنچان واستا و لکانی ہاترا شیست و رنگیں کلم بوراں۔ اے کلم شہ ہما سبزیگانی تہ و سبزیانی تہ کہ وارتگ بیت و مشما ایشانا بہ بازار تہ گندنش و انچوش سوگہ بوتہ کہ پہ ہمے دیمانی کرنچانی واستا و لکانی واستا اے سور رنگ کلم وارتگ بیت۔ کلم ءِ تہا موادے تہ کہ و پہ پوست ءِ ساپی ءِ واستا ہم باز کٹوک انت۔ دو، کلمپور یا میخک پہ لاگری ءِ واستا باز جوانیں کارمرد کنوکیں وراک انت۔ ہمے کلمپور کہ مئے شمئے چماں نہ کئیت، اے باز کٹوکیں چیز انت و پہ انسان ءِ دراہی ءِ واستا سوگہ بوتگی و اے کلمپور ءَ چون کار گپتگ بیت و اے پہ چے واستا اینکہ باز سوگہ بیت؟ پہ چرپی ءِ کارمرد کنگ ءَ شریں چیزانی واستا کارمرد گپتگ بیت و اے کلمپور ءَ کار گرنت و لہڑ کنوکیں آپ ءِ تہا اشی تیشا بلیت۔ اے کلمپور ءَ لہڑ کنوکیں آپ ءِ تہا بلیت کہ اے زبر نم کشیت و میز کشیت و پد شہ ہر نان ءِ ورگ ءَ رند ءَ اے وارتگ بیت اشی آپ۔ اے بارا ہنچوش سوگہ بوت۔ دگہ کجام چیز کٹوک انت؟ سئے، لاپ دردی ءِ گوشیت زوتیں درمان کنگ۔ اے چون بوتگ کنت کہ لاپ دردی زوت درمان بیت؟ پہ درمان کنگ ءِ گوشی راہا انچوشیں راہ ہست کہ پیشی واستا اشی دلگوشی بیت۔ ایزگند گوشیت باز کٹوک انت و ایزگند الم کہ کار گپتگ بیت و ایزگند ءَ گون سالمیں سیاہ دانگ ءَ گوشیت گیشینیت و یکجا کنیت۔ ہر روچ کاس یک گونڈیں قاشقے گوشیت وارتگ بیت رند شہ نانا۔ و اے خوراک و ایزگند کہ گوشتگ بوت، ایش اینکس پائدگ باز داریت و سوگہ بوت کہ ایزگند چون وارتگ بیت۔ و یک رندا پہ دوارہ گوشتگ بیت کہ ہر روچ کاس یک گونڈیں قاشقے ایزگند وارتگ بیت۔ ایزگند دیمترا گوشتگ بوت کہ گون سیاہ دانگا وارتگ بیت و یکجا بیت۔ چار، پہ گٹگانی درد ءِ زیان کنگ ءِ واستا شی سی آلوالو ءِ دم یا ہما شاخہ و لٹ کہ داری سبزیں، شی 1 لیتر آپ ءِ تہا تاں 12 ساعت گوشی بلیت کہ نم کشیت و میز کشیت و رندا شہ 12 ساعت ءَ آوانا شیت لاڑ دئیت۔ اے لاڑ داتگ بنت و ایشانی آپ وارتگ بیت۔ روچے سئے لیوان گوشی شہ ایشی آپا وارتگ بیت کہ پہ گٹگانی درد ءِ واستا باز جوان انت و کٹوک انت۔ اے ہمے چیزے کہ مئے شمئے چماں نئیت و مشما کہ آلبالو ءَ ورن و آئی ہما دم یا لٹ ء دور دئینت، انچوش سوگہ بوتہ کہ ایشا کارمرد کننت۔ پنچ، پہ تبرینک ء زیان کنگ ء واستا شیت چون کننت؟ کجام کارا گرنت دیما؟ سیرکش یک تکہ ء کہ جتا کنیت، آئرا شیت ہما سیرک ء یک تکہ شی رندہ کنیت و یا ہورت کنیت۔ پد شہ رندہ کنگ و ہورت کنگ ء شی تبرینک ء سرا بلیت۔ اے کارا شی چنت وار بکنیت، پد شہ 2 تان 3 روچا اثر و نتیجہ دیستگ بیت کہ جوانین اثر و نتیجہ بہ انسانا درشان کنت۔ شش، پوز و دماگ بند بیگ۔ وہدے کہ ما ناجوڑ ہستن و پوز بند بیت و ساہ و نپس ء کشگ پہ انسان ء باز سک بیت۔ شی پہ واسطہ چے کرتہ کنن و شہ کجام کارا توانن پوت استفادہ کنن و شہ کجام راہا توانن پوت کار گرن و شہ چہ چیزے کار گپتگ بیت؟ یک قاشق ریحان ء توم گوشیت مان یک لیوان ء آپ ء تہا میسینتگ بیت و رندا وارتگ بیت۔ انو سرپد بوتن کہ پہ وتی پوز ء بند بئیگ ء واسطہ و وہدے کہ ما نتوانن پہ جوانی ساہ و نپس کشن و کلگ ء وقت وہدا ہنچوشین نادراہی و ناجوڑی گوں انسانا دیستگ بیت و پہ ایشی واسطہ ریحان ء توما یک لیوان آپ ء تہا میسینن و رندا ورن۔ ہفت، شہ شپئے نیمگا شی شہ ترشپین خوراکیں چیزانی وارتنا شی پاریز بکنیت۔ ترشپین وراک شپا اگہ وارتگ بیت، واسطہ بیت کہ شہ انسانئے بدنا کلسیم کم بیت۔ اے چون بوتہ کنت کہ ما مدام وتی نانئے تہا یا وتی پرزونگئے سرا شہ ترشپین وراکانا کار گرن، ولے ہنچوش کہ دانندگ و اے راہ ء تہا سوگہ کرتگ پہ واسطہ کہ ترشپین چیز شہ شپئے نیمگ ء وارتگ مہ بیت۔ انسان گون ہڈئے پوکیا گوشیت نادراہیان دیم پہ دیم انت و پہ اے واسطہ انت کہ شہ اے چیزان الم و حتماً کار گرفتگ بیت۔ ہشت، پہ دنتانانی اسپیت کنگ ء واسطہ شہ چہ چیزے کار گرگ بیت و کجام کارمرد کنگ بیت و کجام راہان دیما گرن؟ یک قاشق گوشیت سیبئے سیرک یا آپ، یک قاشق نیمگ بیت شہ وہدا یک لیوانے تہا گرمین آپئے تہا سرینتگ بیت۔ ہر روچ وتی دنتاناں گون اے دنتان شودوکیں موادانا پاک بشودن۔ مردمے کہ دنتانش زرد ہستنت یا دنتانش لکہ دارنت و زاننت کہ دنتانش کثیف و کچٹ ہستنت و رند شہ ہر وراکے وتی دنتاناں نشودنت، گڑا گیتر ہمیش انت کہ اے کارا کار گرنت و شہ اے کارمرد کنگا مدام پہ وت کار گرنت۔ نو، بانوک یا جنین آدم گیش اے بارا دلگوشی کنیت۔ ہشکین آلو بوریت۔ اے چون بوتہ کنت؟ پرچیا کہ زال گون کم ہونیا گیشتر دیم پہ دیم ہستنت و نادراہ انت۔ ہشکین آلو سرجم آہن داریت۔ بید شہ جگرئے دراہیا پوستا ہم پہ دراہی واسطہ مدد کنت و پوستئے واسطہ ہم باز کٹوک انت ہشکین آلو۔ انون شرپدارین مئے گندوک و چاروک بے بارا باز دلگوشی کننت و خاصاً مئے شیرزال ماس و گوار کہ گون کم ہونیا دیم پہ دیم انت، اے ہشکین آلوانا کار گرنت و بورنت۔ 10، پہ دلبدی ء زیان کنگ ء واسطہ کجام کارا توانن دیما گرن؟ وہدے کہ گندن مردمے دلبد انت و بے شانگ ء جتہ را مریضی و نادراہی، پہ ایشی واسطہ شی یک جلدیں راہ ہست و ایش انت کہ برنجئے آپ وارتگ بیت۔ چون وارتگ بیت؟ کمے برنج یک لیوان آپئے تہا گیشینگ بیت و اضافہ بیت و آپئے تہا کہ اشتگ بوتنت، 10 تان 20 دقیقہ لار داتگ بیت۔ پدا برنجئے جتا کنیت و آپئے بوریت و رند شہ چنت دقیقہ شمئے دلبدی گوشی زیان بیت۔ انون سرپدی بہ ما داتگ بوت کہ پہ وتی دلبدی ء واسطہ یا پہ وتی شانگانی بند کنگ ء واسطہ کجام راہانا کار گرن و ہمیش ات کہ برنجئے آپ وارتگ بیت۔ برنجئے آپ کجام آپ وارتگ بیت؟ ہما آپے کہ رند شہ آپ لار دئیگا آپے مانیت و مئے دستا انت و شہ ہما آپا بورن۔ 11، 20 درچین بوتگین خوراک کہ باز کٹوک انت۔ یک، اگہ اشی ترس و لرز داریت، ماہی بوریت۔ دو، اگہ شمئے زاگ گوشی لاگر و ضعیف انت، بلدرچین و زیتون روگن وتی زاگانا دئیت۔ سئے، اگہ گوشیت لوٹیت شمئے دنتان گار و خراب مبیت، سبزیں چای و مئیز بوریت۔ چار، اگہ شمئے اون گوشی چرپی باز داریت، گردو بوریت۔ پنچ، اگہ بانک و زالے ہستئے و شیر کم دارئے کہ وتی زاگا دئیئے، گیتر ایش انت کہ رازیانہ زردکئے آپ و شیر و میان وارتگ بیت۔ شیر و میان ہما بستگ و تاجگ و ہمے چیز ہستنت۔ شش، اگہ سردرد داریت، لیمبوئے آپ و شربت بوریت و سوررنگیں پلپل ہم وارتگ بیت۔ ہپت، شمئے جگرئے چرپی گوشیت اگر داریت و باز انت و چرپی گپتگی شمئے جگرئے دیما، زرش بوریت و شاتوت و انارئے آپ وارتگ بیت۔ ہشت، اگہ اشی کم اونی داریت، پالک و لیمبو و ہرماگ وارتگ بیت۔ نو، اگہ نقرس ءِ ناجوڑی داریت، گرجہ یا رومی و پلپل دمہ بوریت۔ پلپل دمہ باز کٹوک انت و ہمے راز گرجہ و یا رومی۔ 10، واریس داریت، آپ و نان سبوسدار بوریت کہ اے باز کٹوک انت۔ 11، اگہ دپ شمئے گوشی گار انت و ٹپ داریت یا زبان سرا شمئے لکہ دیستگ بیت، شی پہ واسطہ انارئے رب و انارئے آپ وارتگ بیت۔ 12، اگہ گوشی پیچش داریت و باز دل درد استیت، زیرہ گوشی بوریت۔ 13، اگہ میگرین داریت، ماہی وارتگ بیت و گردو۔ 14، اگہ عفونت داریت، بونہ دم دیوک بوریت۔ بونہ دم دیوک چو چاہی دم داتگ بیت و وارتگ بیت و آئی پانادا سیرک ہم کار گرگ بیت۔ 15، اگہ اشی تپ داریت، آپ و نیوگ بوریت۔ اے شمئے تپا کم مکنت۔ 16، اگہ لاپ دردی داریت و زانیت کہ باز لاپ شمئے درد داریت و پہ واسطہ اشیت عسل، زنجبیل، زردچوبہ کار گریت۔ 17، اگہ شمئے ہڈک کم واک انت، سنجت و بستگ وارتگ بیت۔ اگہ آرتروز داریت، اناناس و شلغم و کلم بوریت۔ 19، پہ ہڈکانی نرمی ءِ واسطہ کہ سپ بینت و دگہ ہڈک شمئے نرم مہ بینت، گبلک و ماہی و آمرگ وارتگ بیت۔ 20، اگہ بے وابی داریت و مدام شتی بے وابی ءَ گڑتی داریت و واب ءَ نہ رئیت، پہ واسطہ گرمین شیر و موز و گیلاس وارتگ بیت۔ اے 20 درچین بوتگین و باز کٹوکین راز اتنت و خوراک اتنت۔ 12، اگہ اشیت ناجوڑ ات و شمئے پوزئے آپ باز ریچیت و گینریچ داریت، گیترین کار ایش انت کہ دو پیالہ گشنیزئے چائے بوریت۔ نہ تہنا شمئے گینریچ ءَ بلکہ سرجم شمئے حساسیت ءَ ہم زیان کنت و شہ نیاما زوریت و جہد کنن کہ مدام وتی دراہی ءِ بارا دلگوشی کنن و شہ دارو دوائے کہ شہ ڈن ءَ ہستنت و آوانا گوں دگہ مواداں لوڑ بوتگ انت و پہ مئے جان دراہی ءِ واسطہ ہستنت، مدام کٹوک نہ بنت۔ لہتین شہ آواں پہ ما باز ضرر تاوان دارنت و پہ اے واسطہ کہ وترا شہ از دگہ ضرر و تاوان پہ امان ساتن، گیتر ہمیش انت کہ اے دارو دوا کہ گوشتگ بوتنت یا اے نیوگے کہ گوشتگ بوتنت، اے کار گپتگ بینت و شہ ایشاں کار گرنت۔ ایشانی قیمت ہم کم انت و ایشانی ارزشت و کیفیتش ہم باز انت و بالا انت و جہد کنن کہ مدام وتی دراہی و سلامتی ءِ باروا جہد و تپ و تلاش وتیا داشتگ بین و ہمے چیزے کہ گوشتگ بوتنت و اے چیزے کہ ما گیشتر سرپدی بیان باروا داشتن و پیدا کرتن، ایشان گون وتی دگہ دوست و عزیزان و گون وتی لوگ مردمان و گون وتی ہمپلین ہمسایگان گون آوان درشان کنن و پہ آوان ہم یات کنن کہ شہ گجام راہان پہ گجام نادراہی و ناجوڑیانا کارمرد کنن۔ عزیزین سیل کنوک و چاروکان، شرفدارین براس و گواران، باز باز شہ شما منتوار ہستون و وشحال و گلان ہستون کہ شما نشتتت وتی دم و کترا وتی بلوچی دیوانا گندوک و سیل کنوک بوتت شہ اوگانستان ملین گوشگندا۔ ایش اتن لہتین کٹوکیں ہبر و خوراک اتنت و آ چیزے کہ گوشتگ بوت پہ مئے جاندراہی و پہ مئے سلامتی ءِ بارہ ءَ سوگہ بوت اتنت، آوانا گوشتگ بوتنت و پہ شما شنگ و تالان بوتنت۔ امیت کہ شمارا دوست و پسند بوتگ بیت۔ وقت و وعدہ بہ گڈسرا رستگی، دیوان ہمدا ہلیت و ہلاس بیت و منی امیت و واہش شما ہمیش کہ وتی دراہی و سلامتی ءِ باروا باز جہد کنیت و وتی مزن و اسپیت ریش و گسے تہ مزن مردمانا عزت و احتراما مدام داشتگ بیت و محبت و مہروانیا وتی گسانی تہا جاہ دئیت۔ تا دگہ دیوان و پریامی کہ بہ شمئے گس و لوگ و میتگاں کائین، از ما لوٹین ہما دریں مزن شانیں رب شمئے ساتوک۔ تو منی پاکیں ہدائے، مہربان و مہروانے۔ تو منی پاکیں ہدائے، بادشاہے کل جہانے۔ تو منی پاکیں ہدائے، مہربان و مہروانے۔ تو منی پاکیں ہدائے، مہربان و مہروانے۔ تو منی پاکیں ہدائے۔ قدرتانی بادشاہے، با کمال و با جمالے۔ قدرتانی بادشاہے، بادشاہے، قدرتانی بادشاہے، با کمال و با جمالے۔ گپ نہ بیت تئی پاکیں شانے، تو منی پاکیں ہدائے، مہربان و مہروانے۔ تو منی پاکیں ہدائے، مہربان و مہروانے۔ تو منی پاکیں ہدائے۔ زند بخشے تئی رضائیں، یا برے ہم تئی لوٹے۔ زند بخشے تئی رضائیں، یا برے ہم تئی لوٹے۔ مالک تو ساہ و جانے، تو منی پاکیں ہدائے، مہربان و مہروانے۔ تو منی پاکیں ہدائے، مہربان و مہروانے۔ تو منی پاکیں ہدائے۔ تو مئے خالق، ما گناہگار، بخش تو مارا پاکیں اللہ۔ تو مئے خالق، ما گناہگار، بخش تو مارا پاکیں اللہ۔ صدقہ پاکیں قرآنے، تو منی پاکیں ہدائے، مہربان و مہروانے۔ تو منی پاکیں ہدائے۔